warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Alhamdulillahi rabbil alamin. Wassalatu wassalamu ala asyrafil anbiya'i wal mursalin sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Ashhadu an la ilaha illallah wahdahu la syarika lah, wa ashhadu anna Muhammadan abduhu wa rasuluhu la nabiyya ba'da. Qala Allah ta'ala fil Qur'anil Karim, a'udzu billahi minasy syaithanir rajim. Wa itadzana rabbukum la in syakartum la azidannakum wa la in kafartum inna 'adzabi lasyadid. Al ayah ma ba'd. Syada'ullah 'adzim. Ingkang kula hormati Bapak Sohibul Bait, Bapak Andi, Ibu Tiri sekeluarga. Ingkang kula hormati para alim ulama, para asatid, bapak-bapak, para undangan. Ingkang semoga dimuliakan Allah. Pertama-tama dan yang paling utama, marilah kita panjatkan puja dan puji syukur hadirat Allah Subhanahu wa taala yang telah memberikan banyak kenikmatan kepada kita semua, khususnya nikmat iman, Islam, juga kesehatan, sehingga pada sore ini kita dapat berkumpul bermuhajah sekaligus bersilaturahmi di halaman rumahnya Bapak Andi Butiri sekeluarga dalam rangka yaitu Bapak Andi Ibu Tiri bukani rejeki ingkang ageng saking Allah SWT yaitu berupa seorang anak. Alhamdulillah Ibu Andi dan Bapak Andi dan Ibu Tiri nyukani nami yaitu Nokirana Syahia Syahia. Sepindah mali Bapak Andi Ibu Tiri nyukani anak yaitu namine Nokirana Syahia. Iku lahir pada hari Sabtu 8 Juli 2023 atau berketepatan dengan Sabtu Kliwon 19 Raya Agung atau Nabi Dhul Hijjah 1444 Hijriah. Semoga Allah menjadikan anak yang solehah dan berbakti kepada kedua orang tua, berguna bagi nusa bangsa, patut agama. Amin amin ya rabbal alamin. Ingkang kaping kali selawat serta salam semoga Allah tetap sanjungkan kepada junjungan besar kita Kanjeng Nabi Muhammad Rasulullah Muhammad sallallahu alaihi wasallam yang telah membawa ajaran agama Islam min abdulumati ilan nur. Bapak-bapak, ibu-ibu para undangan ingkang semoga dimuliakan Allah, izinkanlah kami rombongan dari DKE Mata Nabi Remaja Masjid Nurul Hidayah. Alhamdulillah pada sore ini di kengken saking tuan rumah Bapak Andi Ibu Tiri kangge wujudaken anake Ingra Sirus bari di acara marhaba. Mugi-mugi ya anak ingkang di marhaba menjadi anak yang soleha dan yang lebih penting mendapat berkah dan ridho saking Allah Subhanahu wa taala. Amin ya rabbal alamin. Bapak-bapak, ibu-ibu, nonton waktu sudah sore. Mangga kula mulai mawon kangge acara marhaba pada sore niki. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Ila hadratin nabiyil mustofa sallallahu Muhammad sallallahu alaihi wasallam al-Fatiha. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yawmiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Wa alihi wa jajihi wa dhuriyyatihi wa sahabatihi ajma'in wa tabi'in tabi'in ila yaumiddin syai'un lillahum al-fatiha. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin ar-rahmanirrahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Wa ila bil jasadi
Nokirana Sahika binti Bapak Andi Butiri bi barakati wa syafa'ati fid dunya wal akhirah. Al-Fatihah. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا ربي يا ربي صل على محمد يا ربي يا ربي صل عليه وسلم يا ربي يا ربي صل على محمد يا ربي يا ربي صل عليه وسلم يا ربي يا ربي بلغه الوسيلة يا ربي يا ربي خصه بالفضيلة يا ربي يا ربي صل على محمد يا ربي يا ربي صل عليه وسلم يا ربي يا ربي يا سميع دعانا يا ربي يا ربي بلغنا نزوره يا ربي يا ربي صل على محمد يا ربي يا ربي صل عليه وسلم يا ربي يا ربي نختم بالمشافع يا ربي يا ربي صل عليه وسلم يا ربي يا ربي صل على محمد يا ربي يا ربي صل عليه وسلم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم الله إن الله وملائكته يصلون على النبي صلى الله عليه يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه أهل جنة ونعيم وسعد لما يصلي ويسلم ويبارك عليه صلى الله عليه بسم الله الرحمن الرحيم الله أبتدئ الإملاء باسم الذات العلية صلى الله عليه مستدرا فيض البركات على ما أنا له وأولاه صلى الله عليه وأسني بحمد موارد شائقة هنيئة صلى الله عليه ممتدئا من السكر الجميل مطايا صلى الله عليه وأصلي وأسلم على نور الموصوف بالتقدم والأولية صلى الله عليه المنتقل في الأجرار الكريمة والجبال
صلى الله عليه وأستمنك الله تعالى رضوانا يقوس العطرة الطاهرة نبويا صلى الله عليه ويعم الصحابة والأتباع وموالا صلى الله عليه وأستاذه هداية للسلوك السبو الواضحة جليا صلى الله عليه وحفظ من الغوايات في حطاط الخطايا وخطا صلى الله عليه وأنصر من قصات المولد النبوي برودا قسانا عبقريا صلى الله عليه نادما من النسب الشريف عقدا تحلى المسامع بخلا صلى الله عليه وأستعين بحول الله تعالى وقوته قويا صلى الله عليه وإنه لا حول ولا قوة إلا بالله أدر اللهم غبره الكريم بعرب سليم صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه وبعد فأقول وسيدنا محمد بن عبد الله بن عبد المطلب واسمه سيبة الحمد حمدت خصاله سنية صلى الله عليه ابن هاشم واسمه عمر بن عبد مناف واسمه المغيرة الذي انتمى الارتقاء لأولياء صلى الله ابن قصي واسمه مجمع سمي بقصي لتقاصه في بلاد قضاعة القصية صلى الله عليه إلى أن عدى الله تعالى إلى الحرام مغترام فخما خما صلى الله عليه ابن كلاب واسمه حكيم بن مراد بن كعب بن لوي بن غالب بن بهري واسمه قريش صلى الله عليه وإليه تنسب البطون القرشية صلى الله عليه وما بقاه كناني كما جنخ إليه كثير وارتضى صلى الله عليه ابن مالك ابن نضر ابن كنانة ابن خزيمة ابن مدركة ابن إلياس صلى الله عليه وهو أول من أهد نبذنا إلى الرحاب الحرامية صلى الله عليه وسمع في صلبه النبي صلى الله عليه وسلم ذكر الله تعالى ولبى صلى الله عليه ابن مضر ابن نزار ابن معد ابن أدنى صلى الله عليه وهذا نسلق نظمت فرائده بنان سنة سنية صلى الله عليه ورفعه إلى الخليل إبراهيم أمس عنه الشارع وأبى صلى الله عليه وعدنان بلا ريب عند ذوي العلوم النشبية صلى الله عليه إلا ذبي إسماعيل نسباته ومنتمى صلى الله عليه فأعدم به من عقد ذلقت كواكب الدرية صلى الله عليه وكيف
فلا وسيد الأقرام صلى الله عليه وسلم وسطة المنتقى نسب تسب الأولى بعلا طهره الله تعالى من سفاخ الجاهلية صلى الله عليه أرد زين العراقي ورده في مورده الهني ورواه حفظ له كرام مات لمحمد جده عبد المطلب وبنيه عبد الله أدر اللهم غبره الكريم بعرف سديم صلاة وتسليم اللهم صل على سلم وبارك عليه. ولما أراد الله تعالى إبراز حقيقة المحمدية صلى الله عليه وإدهاره جسما وروحا بصورته ومعنى صلى الله عليه نقله إلى مقره من صدفة آمنة الزهرية صلى الله عليه وحسها القريب المجيب بأن تكون أما لمصطفى صلى الله عليه ونودي في السماوات والأرض بحملها لأنواره الذاتية صلى الله عليه وصبا كل صب لهبوب نسيم صبا صلى الله عليه وقسيت الأرض بعد طول زد بها من النبات خلل سندسيا صلى الله عليه وأينعت الثمار وأدنى الشجر للجان جنا صلى الله عليه
عليه ونطقت بحمله كل دابة لقريس بفصاح الألسن العربية صلى الله عليه وقرت الأسرة والأسنام على الوجوه والأفواه صلى الله عليه وتباشرت وحوش المشارق والمغارب ودوابها البحرية صلى الله عليه واغتست العوالم من السرور كأس حمية صلى الله عليه وبشرت الجن بدلال زمنه وعتكت الكهانة ورهبت الرهبانية صلى الله عليه ولهز بخبره كل خبر وخبير وفي خلا حسنه تا صلى الله عليه وأتيت أمه في المنام فقيل لها إنك قد حملت بسيد العالمين وخير البرية صلى الله عليه وسميه إذا ودعته محمدا لأنه ستحمد عقبا أتر اللهم قبره الكريم بأرب سديم صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه ولما تم بحمده سحران على مسحور الأحوال المروية صلى الله عليه توفي بالمدينة المنورة أبوه عبد الله صلى الله عليه وكان قد زتزي بأحواله بني عندي من الطائفة النجارية صلى الله عليه وقضى فيهم صحرا سكيما يعان الناس عمه وسقواه صلى الله عليه ولما تم محمده على رازق تسعة أسحور مقمرية صلى الله عليه وآن للزمان أن يعزلي عنه صدى حضر أمه ليلة مولده آسية ومريم في نسوة من الحضرة القدسية صلى الله عليه وأخذها المخاضف ولدته صلى الله عليه وسلم نورية لأسنى صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك مرحبا يا نور العين مرحبا جد الحسين مرحبا على وسلم مرحبا يا خير الدائم أشرق البدر
علينا فاتف منه المنذر مثل حسنك ما رأينا قط يا وجه سروري مرحبا يا نور العين مرحبا جد الحسين مرحبا أهلا وسهلا مرحبا يا خير داء صلى على النبي محمد يا هو يا حبيبي مرحبا الله
يا مولاي يا مرحبا أهلا وسهلا مرحبا مرحبا يا خير ذا مرحبا صلى النبي محمد يا ولي الحسنات مرحبا أحمد الهدي محمد صاحب الوجه المن صلى الله على محمد الله على وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم ومحيك الشمس من قمودي صلى الله عليه أشفرت عنه ليلة القرى ليلة المولد الذي كان للذين سرار بوعمه وزدها صلى الله عليه يوم نلت بوجعه بتات وحب من فخار ملوت له النساء صلى الله عليه واتت قومها بأفضل مما حمل قبل مريم العذراء صلى الله عليه مولدا كان منه في طالغ القفر وبل عليهم ووبا صلى الله عليه وتوالى بصور الهواتف أنقذ ولد المصطفى وحق الهنا صلى الله عليه هذا وقد تغسل القيام عند ذكر مولده صرغ في الأمة ظهور ويط ورويا صلى الله عليه وطوبى لمن كانت
قديمه صلى الله عليه وسلم غوية مرامه ومرماه. أدر اللهم قبره الكريم بأرض شديم صلاة وتسليم. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. الله وكان صلى الله عليه وسلم شديد الحياء والتواضع يخصفون له ويرقع ثوبه ويحلب شاته ويسير في خدمة أهله بسيرة سرية صلى الله عليه ويحب الفقراء والمساكين ويجلس معهم ويعود مرضاهم ويشيئ جنائزهم ولا ينكر فكيرا أضقعه الفقر وأشواه. بل المعذرة ولا يقابل أهدا بما يقره ويمشي مع الأرملة وذوي العبودية صلى الله عليه ولا يهاب الملوك ويغضب لله تعالى ويرضى لرضاه خلف أصحابه ويقول خل ظهري للملائكة الروحانية صلى الله عليه ويركب البعير والفرس والبغلة وهمارا بعض الملوك إليه أهدى ويعصب على بطنه الحجر من الجوع وقد أوتي مفاتيح الخزائن الأرضية صلى الله عليه وراودته جبال بأن تكون له ذهبا فأبى وسلم يمكن نجوى ويبذل ملكيه بالسلام ويطيل الصلاة ويقصر الخطب الجمعية صلى الله عليه ويتألف أهل الشرف ويحرم أهل الفضل ويمزغ ولا يقول إلا حق يحب الله تعالى ويرضى قال عن الطراد في الحلبة البيانية صلى الله عليه وبلغ ضاعن الإملاء في فضافد الإبراك منتهى pindah walih nyuwun ganti khasipun kangge sareng-sareng jaja doa kangge putrinipun Bapak Andi kang dipun paringi
jenengan menika kirana sahia kang lahir pada hari Sabtu tanggal 8 Juli 2023 bertepatan dengan Sabtu Kliwon tanggal kaping 19 Royagung 1440 Hijriah. Semoga Allah menjadikan anak yang salihah, berbakti kepada kedua orang tuanya, berguna bagi agama nusa bangsa. Lahal Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinash shiratal mustaqim. Shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim. Bismillahirrahmanirrahim. Allahumma ya basitul yadaini bil atiyah, ya man idha rufiyat ilaih aku ful abdi kafah, ya man tanazza fi dhatihi wa sifatihi al-ahadiyah an ayyakuna lahu fiha nadhairu ashbah, ya man tafarrada bil baqai wal kidami wal azaliyah, ya man la yurja ghairuhu wa la yu'awalu ala siwa, ya man istanadal anamu ila kudratihil qayyumiyah وارشاد بفضله من استرشده واستهدى. نسألك اللهم بأنوارك القدسية التي أزهت من ظلمات الشك دجا، ونتوسل إليك بشرف الذات المحمدية ومن هو آخر الأنبياء وبصورته وأولهم بمعنى، وبآله كوكب أمن البارية وسفينة السلامة والنجاة، وبأصحابه أولي الهداية والأفضالية الذين بذلوا نفوسهم لله يبتغون فضلا من الله، وبحملة شريعته أولي المناقب والخصوصية الذين استبشروا بنعمة وفضل من الله أن توافقنا في الأقوال والأعمال إخلاص النية، وتنجي لكل من الحاضرين والغائبين مطلب ومنى، وتخلصنا من أسر الشهوات والأدواء القلبية، وتحقق لنا من الآمال ما بك ظننا، وتكفينا كل مذل همة وبالية، ولا تجعلنا ممن أهواه هوى، وتدني لنا من حسن اليقين كتوفا دانية جانية، وتمحو عنا كل ذنب جنينا، وتستر لكل منا عيبه وجزاه وحسره وعياه، وتسهل لنا من صالح الأعمال مع الزادرة، وتعوم جمعنا هذا من خزائن منيك الثانية برحمتي ومغفرتي، وتديم أمان سواك غنى. اللهم إنك جعلت لكل سائل مقام ومزية، ولكل راج ما أمله فيك رجا، وقد سألناك راجنا موهب لدنيا، فحقق لنا ما منك رجونا، فحقق لنا ما منك رجونا، فحقق لنا ما منك رجونا. اللهم آمن روعاتي وأصلي روعات والرعية، وعظيم الأجر لمن جعل هذا الخير في هذا الأمس وأجرا. اللهم اجعل هذه البلدة وسير بلاد الإسلام آمنة الرقية، واسكنا غيث يعم ثياب السيف السبسب وأربة، واغفر لناس جهاد البرود المعبرة المولدية سيدنا جعفر من إلى البرجنجي نسبته ومنتمى، وحقق له الفوز بقربك والرجاء والأمنية، واجعل مع المقربين مكيلا وسكنا، واستر له عيبه واجزه وحسره وعيه وكاتبها وقارئها ومن اساء اليه السمع واساء. اللهم وصل وسلم على اول كل تجلي من الحقيقه الكليه وعلى اله وصحبه ومن نصر ووالاه ما صنفت الاذان من وسم الدري بقرات جوهريه، وتحلت صدور المحافل المنيفه بعقود هلا، وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا ومولانا محمد خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. اللهم يا قاضي الحاجات، اللهم يا كافي المهمات، اللهم يا دافع البليات، اللهم يا شافي الأمراض، اللهم يا مجيب الدعوات، اللهم يا أرحم الراحمين. ربنا أنزلنا منزلا مباركا وأنت خير المنزلين. ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. ربنا أفرغ علينا الصبر وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وعلى سائر الأنبياء والمرسلين
wa ala alihim wa ashabihim ajmain. Walhamdulillah rabbil alamin. Bisirril Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah rabbil alamin. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Bapak-bapak, ibu-ibu, para undangan pindah mali, mugi-mugi putinipun Bapak Andi Butiri kanami nokirana sahia sahia, mugi-mugi menjadi anak yang soleha, berbakti baga kedua orang tua, amin ya rabbal alamin. Dan gula serencang bok bili katah kesawonan saking acara marhaba gula nyung agung pangapunten. Kula akhiri billahi taufiq wal hidayah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.